سائين منهنجا ڪنهن ملڪ جو بادشاهه، بادشاهه ڪري آيو شادي. هاڻي بادشاهه ڪري آيو شادي ته هاڻي ان راڻي کي سڄو ڏينهن گڏ وٺيو هلي. هاڻي جي اگر ڪنهن جو فيصلو ڪرڻو هجي تڏهن به راڻي گڏ هجي، جي ڪيڏانهن گهمڻ وڃي تڏهن به راڻي گڏ هجي. مطلب ته ڪيڏانهن به بادشاهه وڃي ته راڻي کان هڪ پل به پري نه ٿئي، راڻي ان سان گڏ هجي. هاڻي بادشاهه جي درٻار ۾ ته ڪئين ماڻهو ڪئين ملڪ جا بادشاهه شهزادا اچن تڏهن به اتي بادشاهه سان گڏ راڻي گڏ هجي. هاڻي جيڪر بادشاهه شڪار تي وڃي تڏهن به راڻي کي وٺيو وڃي. راڻي کان هڪ پل به پري نه ٿئي. راڻي جي محبت ۾ گرفتار ٿي ويو ۽ راڻي کي اچي چاهڻ لڳو. ڏاڍي محبت ڪري راڻي سان. راڻي سان بادشاهه جي محبت تمام جام هجي. هاڻي بادشاهه راڻي کان هڪ پل به پري نه ٿئي. هاڻي اردو ۾ چون ڪونه ٿا ته هي آدمي تو عورت ڪي پلو سي بنڌا هوا آهي. بادشاهه وٽ به ڪم اهو هجي ته هاڻي ڪافي بادشاهه ڪافي شهزادا جيڪو هو انهي بادشاهه تي دل ئي دل ۾ کلڻ لڳا. هاڻي اها خبر وزير کي پهچي وئي. جڏهن اها خبر وزير کي پئي ته ڪئين بادشاهه ڪئين شهزادا بادشاهه تي کلن ٿا ته راڻي کان سواء بادشاهه جو ڪو ڪم ٿئي نٿو ۽ راڻي کي گڏ وٺيو وتي. هاڻي اها وزير کي ڳالهه صحيح نه لڳي، مناسب ڳالهه وزير کي نه لڳي. هڪ چڪر وزير آيو بادشاهه وٽ ۽ بادشاهه ان ٽيم تي اڪيلو هجي، خالي واندو هجي، ويٺو هجي، راڻي ان سان گڏ نه هجي. هاڻي وزير آيو بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت جيڪر ناراض نه ٿيو ته هڪڙي ڳالهه توهان کي چوان. ته هتي بادشاهه چوڻ لڳو وزير کي ته آئون ناراض نه ٿيندس، ٻڌاء ڪهڙي ڳالهه آهي، مون کي خبر ته پوي تون ڇا ٿو چوڻ چاهين؟ ته هتي وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت توهان جيڏانهن به وڃو ٿا، پنهنجي زال سندس راڻي کي گڏ وٺيو وڃو ٿا، جيڪر درٻار ۾ ڪنهن جو فيصلو يا ڪا ڳالهه ته تڏهن به توهان راڻي کي گڏ وٺيو اچو ۽ راڻي توهان سان گڏ ئي گڏ آهي، جيڏانهن به وڃو ٿا راڻي کي وٺيو وڃو ٿا، اهو مناسب ڪونهي، ڪئين بادشاهه ڪئين شهزادا توهان جي درٻار ۾ اچن ٿا ۽ توهان تي کلن ٿا، توهان اهو نه ڪريو، اهو مناسب ڪونهي، جيڪر توکي راڻي تنهنجي زال ايڏي پسند آهي، ايڏي توکي وڻي ٿي، تون ائين ڪر هڪ تصوير ٺاهڻ واري کي وٺي آ، جيڪو پينٽنگ وغيره ڪندو آهي، تصوير ٺاهيندو آهي، هڪڙو چترڪار جنهن کي چئجي، ان کي وٺي آ ۽ تنهنجي زال راڻي جي تصوير ٺاهرائي پاڻ وٽ گڏ رکي ڇڏ ۽ جيڏي مهل توکي ان جي سڪ وغيره لڳي ته ان کي ڏسي پنهنجي سڪ وغيره لاهي ڇڏجان. اهو مون کي مناسب لڳي ٿو، ائين ڪريو ته بهتر آهي. ته بادشاهه کي اها وزير واري ڳالهه ڀلي لڳي وئي ۽ چوڻ لڳو ته تون ڳالهه ڀلي ڪئي اهي، هاڻي آئون ائين ئي ڪريان ٿو، تون وڃ ڪو تمام سٺو جيڪو تصوير ٺاهڻ وارو هجي، ان کي وٺي آ ۽ راڻي جي تصوير ٺاهرائي. ته هاڻي وزير ان بادشاهه جو اهو چيو مڃيو. بادشاهه جيئن چيو، وزير نڪتو ان فوٽون واري جي تلاش ۾ ته راڻي جي تصوير ٺاهرائڻي هجي. هاڻي وزير آيو ڪنهن اهڙي تصوير ٺاهڻ واري وٽ جي ڪو پينٽنگ وغيره ٺاهيندو هجي، ان وٽ آيو ۽ ان کي چيائين ته راڻي جي تصوير ٺاهڻي آهي ته ان چيو ته بلڪل راڻي جي تصوير آئون ٺاهي ڏيندس، آئون هڪڙو چترڪار آهيان، تصوير ٺاهڻ منهنجو ڪم آهي، منهنجو هنر آهي اهو. هاڻي اهو جيڪو فوٽون ٺاهڻ وارو تمام عقل ۾ اڪابر، هوشيار ذهن وارو، ان کي هر شيء جي خبر پوندي هئي، تصوير ٺاهيندو هو، ڀلي انسان ڪپڙن ۾ هجي پر هو اندر جي انگ جي به ان کي خبر پوندي هئي، هو ايتري قدر محسوس ڪندو هو، تمام عقل ۾ اڪابر، هر شيء ۾ هن جو معنيٰ علم تمام جام هو، هن کي جام خبر پوندي هئي. هاڻي وزير انهي فوٽون ٺاهڻ واري کي وٺي آيو گڏ، سڌو آيو بادشاهه وٽ. بادشاهه کي چوڻ لڳو ته هي آئون تصوير ٺاهڻ وارو وٺي آيو آهيان، هاڻي راڻي صاحبه کي توهان وٺي اچو ۽ سامهون توهان ويهاريو ان کي ۽ تصوير ٺارايو راڻي صاحبه جي. بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. هاڻي بادشاهه سندس زال راڻي کي وٺي آيو ۽ سامهون ويهاريائين ۽ تصوير ٺاهڻ وارو راڻي جي تصوير ٺاهڻ لڳو. هاڻي بادشاهه ته ويو هليو ۽ اهو تصوير ٺاهڻ وارو راڻي جي تصوير ٺاهيندو رهيو. هاڻي هن ايتري قدر تصوير ٺاهي جو هن ڇا ڪيو انهي تصوير ٺاهڻ واري هاڻ جيڪو راڻي جي ٽنگ هئي، جيڪا ڄنگهه چئجي، ٽنگ چئجي، ان جا مٿي جي ٿٿر جنهن کي ماڻهو چوندا آهن، گوڏي کان مٿي، اتي هڪ هڪڙو تر جو نشان هو، راڻي جي بدن تي يعني جسم تي، انهي ٽنگ تي، انهي ٿٿر تي، ته ان فوٽون واري اهو تر جو نشان به انهي پينٽنگ ۾ انهي راڻي جي تصوير ۾ لڳائي ڇڏيو، ٿورو ڪپڙو ٽنگ وٽان مٿي هجي، ڇو ته هن کي اها خبر پوندي هئي، انگ جي اندر ڪا به شيء اهڙي هوندي هئي ته هن کي خبر پوندي هئي، ڇو ته هن کي علم تمام جام هو. هاڻي هن تصوير ته ٺاهي ڇڏي ۽ تصوير ٺاهي ۽ ڪجهه پئسا وغيره ورتائين ۽ پوء اتان هليو ويو ۽ جڏهن بادشاهه آيو ان کڻي راڻي جي تصوير ڏٺي، تصوير ڏٺي ته حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته هي ڇا ٿي ويو؟ هاڻي بادشاهه هتي حيران ٿي ويو تصوير ڏٺي ۽ تصوير ڏٺي ته اتي تر لڳو پيو هجي جيڪو نشان چئجي سٿر تي ٽنگ کان مٿي. هاڻي هتي بادشاهه دل ۾ سوچڻ لڳو ته هي ائين ٿي نٿو سگهي، تر جو نشان هن همراهه ڪيئن ڏٺو؟ ٿي سگهي ٿو هي راڻي وٽ اڳ ۾ ملاقات ڪري ويو هجي، تنهن جي ڪري هن کي خبر هجي ۽ تڏهن هن نشان ٺاهيو آهي. هاڻي هو ته تصوير ٺاهڻ وارو ته هن کي تمام علم جام هو، هو ته پنهنجي ڪاريگري ڪرڻي هئي سو ڪري ويو هليو. هاڻي بادشاهه کي تمام جام ڪاوڙ چڙهي وئي. بادشاهه وزير کي گهرايو ۽ وزير کي چوڻ لڳو ته ان تصوير ٺاهڻ واري کي سڀاڻي مون وٽ وٺي اچجان ۽ هن کي چئجان ته بادشاهه توکي انعام ٿو ڏئي، تصوير تمام تو ڀلي ٺاهي آهي، آئون هن کي انعام ڏيندس، سڀاڻي هن کي وٺي اچجان. ته وزير کي به هاڻي ايتري وغيره بادشاهه ڳالهه نه ٻڌائي. وزير چوڻ لڳو انهي بادشاهه کي ته بادشاهه سلامت جو جيڪو حڪم، سڀاڻي آئون انهي فوٽو ٺاهڻ واري کي آئون وٺي ايندس توهان وٽ. هاڻي خيرن جو جڏهن اچي صبح ٿيو ته هاڻي وزير ويو انهي فوٽو ٺاهڻ واري کي وٺي آيو ۽ چوڻ لڳو انهي کي ته بادشاهه سلامت توهان کي انعام ٿو ڏئي جيڪا توهان راڻي صاحبه جي تصوير ٺاهي اهي ان عيوض توهان کي انعام ڏيڻ ٿو چاهي ۽ توهان مون سان گڏ هلو. هاڻي وزير انهي فوٽو ٺاهڻ واري کي انهي چترڪار کي انهي پينٽنگ واري کي وٺي آيو سڌو محل ۾. بادشاهه نه ڪو ڪجهه ڳالهايو ايترو نه ڪو هن کي چيائين ڪجهه. يڪدم پنهنجي سپاهين کي حڪم ڪيائين ته هن نالائق کي وٺي وڃو ۽ ڪنهن جهنگ ۾ وٺي هن کي ماري ۽ هن جون اکيون ڪڍي مون کي آڻي ڏيو. هي مون کي نٿو کپي، هن جي آئون شڪل به ڏسڻ نٿو چاهيان، جلدي ڪريو هن کي وٺي وڃو. وزير جڏهن اها ڳالهه ٻڌي، وزير پريشان ٿي ويو ته بادشاهه سلامت کي ڇا ٿي ويو ۽ ڳالهائڻ جو موقعو ان تصوير ٺاهڻ واري کي به بادشاهه نه ڏنو. بادشاهه يڪدم ڪاوڙ منجهان چيو، هاڻي اهي ڪجهه سپاهي انهي فوٽو ٺاهڻ واري کي جهليو، سڌو وٺي آيا انهي جهنگ ۾، وزير به ساڻس گڏ هجي. وزير به سوچڻ لڳو ته مسئلو آخر ڇا آهي، بادشاهه سلامت مون سان به ڳالهه نه ڪئي ۽ ڊائريڪ ئي هني کي سزا ٻڌائي ڇڏي، خامخواه هي بي موت ماريو ويندو، بنا ڪنهن ڏوهه جي. هاڻي وزير به گڏ هجي ته وزير سپاهين کي چوڻ لڳو انهي جهنگ ۾ ته توهان هيئن ڪريو، منهنجو حڪم مڃيو، توهان هن جي زندگي بخشي ڇڏيو ۽ توهان ڪنهن جانور، ڪنهن زناور کي ماري ان جون اکيون ڪڍي بادشاهه سلامت ڏانهن کڻي وڃو ۽ هن جي زندگي کي ڇڏي ڏيو، هن کي نه ماريو. هاڻي سپاهين ان وزير جو حڪم مڃيو. هنن ڇا ڪيو، ڪو زناور، ڪو جانور جهلي ان جون اکيون ڪڍي کڻي آيا بادشاهه ڏانهن. بادشاهه کي چوڻ لڳا ته اسان انهي همراهه کي ماري ڇڏيو، فوٽون ٺاهڻ واري کي، ۽ توهان جي لاء اکيون کڻي آيو آهيان. هاڻي بادشاهه اهي اکيون انهي ڏسي ۽ بادشاهه کڻي ڪئي ماٺ. هاڻي وزير انهي فوٽون ٺاهڻ واري کي وٺي سڌو پنهنجي گهر آيو ۽ اتي رهائڻ لڳو. اتي ان کي ويهاريائين ۽ چوڻ لڳو، تون اتي ئي ويهه ۽ ٻاهر ٻاهر نه نڪرجان، متان سڀاڻي بادشاهه کي خبر پئجي وڃي. وزير کڻي انهي فوٽون ٺاهڻ واري جي جان بچائي ۽ هوڏانهن بادشاهه جو هڪڙو نوجوان پٽ ڪجهه اچي وڏو ٿيو ۽ هن کي شوق ٿيو شڪار جي لا. هاڻي زندگي ۾ پهريون دفعو اچي نوجوان ٿيو ۽ شڪار جي لا نڪتو. سڌو آيو انهي جهنگ ۾ شڪار ڪرڻ جي لا ته اوچتو هڪڙو تمام خطرناڪ شينهن انهي شهزادي جي پويان لڳو. شهزادو هجي نئون، شڪار جي ڪا ٽل، ڪو تجربو هن کي هجي نه. هاڻي شينهن جي پويان لڳو ته شهزادي کي ٿيو ڊپ. شهزادو ڊوڙندي ڊوڙندي هڪڙي وڻ تي چڙهي ويو. وڻ تمام وڏو هجي. وڻ تي چڙهي مٿي ويهي رهيو ته قدرت سان اهو شينهن به ڪو بکايل هجي ۽ اهو شينهن به ان وڻ جي هيٺ ويهي رهيو. شينهن سوچڻ لڳو ته لازمي شهزادو لهندو هتي، ڪيڏي مهل به لهندو هتي، هن کي آئون کائيندس، هن کي نه ڇڏيندس. هاڻ شهزادو مٿي ويٺو هجي. شهزادو ڇا کڻي مٿي ڏسي ته مٿي هڪڙو تمام وڏو رڇ، جنهن کي ڀالو يا رڇ چئجي، اهو ويٺو هجي. خطرناڪ هجي. هاڻي شهزادو سوچڻ لڳو ته هاڻي ڪريان ته ڪيئن ڪريان، هيٺ شينهن ويٺو آهي ۽ مٿي رڇ ويٺو آهي، هيٺ به موت مٿي به موت. ته هاڻي تي رڇ چوڻ لڳو انهي شهزادي کي تون پريشان نه ٿي، مون کي خبر ته هيٺ شينهن ويٺو آهي توکي کائي ويندو ۽ تون ڊپ پيو ڪرين مون مان، مون مان تون ڊپ نه ڪر، توکي ڪجهه به نه ٿيندو، آئون توکي نه ماريندس، تون آيو آهين منهنجي وڻ تي چڙهي آيو آهين ۽ مون کان حفاظت گهرين ٿو. منهنجي پناهه ۾ آيو آهين ۽ لازمي توکي آئون پناهه ڏيندس، توکي آئون ماريندس ڪونه، تون اتي ئي ويهي رهه، توکي ڪجهه به نه ٿيندو. هاڻي اهو شينهن ڪونه ويندو، اهو شينهن لازمي تنهنجي انتظار ۾ ويٺو آهي، تون هيٺ لهندي توکي کائيندو. هاڻي صبح تائين انتظار ڪري ڪري پوء شينهن هليو ويندو. تون هاڻي هيئن ڪر رات ٿيڻ واري آهي، پهرين تون سمهي رهه، آئون جانچ ٿو ڪريان ۽ پوء تون جاڳجان آئون سمهندس ائين ڪري پاڻ رات مٽائينداسين ۽ پوء شينهن تي ويهي ويهي هليو ويندو ته شهزادو چوڻ لڳو انهي رڇ کي ته تنهنجون مهربانيون تون منهنجي جان پيو بچائين تنهنجا ٿورا آئون لاهي نه سگهندس. هاڻي خيرن جو شهزادو سمهي رهيو رڇ ڪرڻ لڳو جانچ هاڻي شينهن هجي حرامي شينهن چوڻ لڳو انهي رڇ کي ته پاڻ ٻئي انهي جهنگ ۾ رهون ٿا، ڇو تو هرڀرو انهي شهزادي جي زندگي بچائين؟ تون هي ڪر انهي شهزادي کي هيٺ اڇر ته آئون کائي هتان هليو وڃان. ۽ هي انسان آهن سدائين پاڻ تي حملا ڪن ٿا ۽ پنهنجو شڪار ڪن ٿا. تتي رڇ چوڻ لڳو انهي شينهن کي آئون هرگز ائين نه ڪندس، هي مون وٽ پناهه خاطر آيو آهي، مون کان پناهه ورتي آهي ۽ آئون هني کي نه مارائيندس ۽ هني سان آئون ائين نه ڪندس، تون ماٺ ڪري هليو وڃ هتان. نيٺ شينهن جي چوڻ تي رڇ ڪونه مڃيو ۽ رڇ هڪڙي ڳالهه به انهي شينهن جي نه مڃي. تاڻي ايتري ٽيم ۾ شهزادو به اٿيو ۽ رڇ چوڻ لڳو انهي شهزادي کي ته هاڻي تون جانچ وغيره ڪر آئون سمهان ٿو. تاڻي تي شهزادو جانچ ڪرڻ لڳو ۽ رڇ سمهي رهيو. هاڻي شهزادو جانچ پيو ڪري، شينهن هجي وڏو حرامي. شينهن چوڻ لڳو شهزادي کي ته تون سويري ستو پيو هئين ۽ رڇ مون کي چوڻ لڳو ته صبح جو سويري انهي شهزادي کي آئون کائي ڇڏيندس ۽ توکي به اڌ ڏيندس تون به کائجان ۽ آئون به کائيندس. رڇ مون سان ايتري ڳالهه ڪئي هئي. هاڻي وڌيڪ تنهنجي مرضي آهي. جيگر تون انهي رڇ کي مون ڏانهن اڇلين ته آئون هن کي کائي ۽ هتان هليو ويندس ۽ پوء تون صبح جو هليو وڃجان. هاڻي شينهن حرامي گهٽ وڌ ڪري انهي شهزادي کي ٻڌايو. شهزادو چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي انهي رڇ کي آئون اڇليان ٿو توڏانهن ۽ تون کائي ڀلي هتان هليو وڃجان. هاڻي شهزادو انهي شينهن جي چوڻ تي لڳي ويو. هاڻي نيٺ شهزادي انهي رڇ کي، رڇ ننڊ پيو هجي، انهي رڇ کي اتان اڇل ڏني. قدرت سان انهي رڇ جو چنبو وڏو هو، ناخون وغيره نونهن وغيره وڏا هئا ته انهي وڻ منجهه انهي هنيا ته هو هيٺ نه ڪريو ۽ مٿي وري چڙهي آيو، جاڳ پئجي وئي ان کي، چوڻ لڳو شهزادي کي ته تون تمام نافرمان آهين، مون تنهنجي زندگي بچائي، مون توکي پناهه ڏني ۽ تو مون کي هيٺ ڌڪو ڏنو، تو مون سان سٺو نه ڪيو، اوهين انسان آهيو، بيمان آهيو ۽ مون کي خبر هئي ته تون ائين مون سان ڪندين. ڇا منهنجا ٿورا ۽ تون مون کي مارڻ ٿو چاهين؟ تنهن تي شهزادو ڳالهائي جهڙي ڀت ڳالهائي. ٺپ نه ڳالهايو. شهزادي ڏٺو ته هاڻي شينهن به کائي ويندو هيٺ ۽ هاڻي هي رڇ به مون کي ماري ڇڏيندو. ته هاڻي رڇ چوڻ لڳو ته توکي آئون ڇا ڪريان هاڻي توکي ماري ته نٿو سگهان پر توسان اهڙو ڪجهه ڪندس جو تون ياد ڪندين. هاڻي رڇ ڇا ڪيو جو ڪجهه گگ وغيره جيڪي هن جا هئا سو انهي شهزادي جي ڪن ۾ هڻي ڇڏيا ۽ وات ۾ هڻي ڇڏيا. هاڻي شهزادي جو آواز به ويو هليو، شهزادو گونگو ٿي ويو ۽ ڪنن کان ٻڌي به نه. هاڻي اچي صبح ٿيو، شينهن ته هليو ويو. شهزادو اتان آيو سڌو پنهنجي محل ۾. هاڻي شهزادو نه ڳالهائي نه ٻڌي. بادشاهه جڏهن اهو حال ڏٺو ته بادشاهه پريشان ٿي ويو. بادشاهه چوڻ لڳو ته هي ڇا ٿي ويو، منهنجي پٽ کي ڇا ٿي ويو. هاڻي هتي هتي ڪئين علاج وغيره ڪرائڻ لڳو، ڪئين الائي ڪٿي ڪٿي جا حڪيم آيا پر شهزادو صحيح ٿئي نه، شهزادو ائين ئي ٻڏو پيو هجي، هاڻي نه ئي ٻڌي نه ئي ڳالهائي. ته اتي وزير چوڻ لڳو انهي بادشاهه کي ته بادشاهه سلامت منهنجي هڪڙي ڌيء آهي، تمام هوشيار آهي، اهو هن جو علاج ڪري ويندي ۽ جيڪر توهان چئو ته پوء آئون منهنجي ڌيء کي وٺي اچان ته بادشاهه چوڻ لڳو ته اهڙي ڪا ٻي ڳالهه ئي ڪونهي، تون وارو ڪر ۽ تنهنجي ڌيء کي وٺي آ ته جيئن منهنجو پٽ صحيح ٿي وڃي. مون ڪافي حڪيم وغيره گهرايا آهن، الائي ڪٿان ڪٿان جا، پر منهنجو شهزادو پٽ صحيح نٿو ٿئي، توکي ته وڌيڪ خبر آهي. تنهن تي وزير چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي، صبح جو آئون منهنجي ڌيء کي وٺي ايندس. هاڻي حالانڪه ان وزير جي ڪا ڌيء هجي نه، وزير چيو پئي انهي فوٽون واري جي نالي سان ته هو تمام عقل ۾ اڪابر هو، هن وٽ علم جام هو، هن کي، وزير کي، خبر هئي ته اهو مسئلو انهي کان حل ٿي ويندو. هاڻي وزير آيو سڌو انهي پنهنجي گهر، اهو فوٽون وارو ويٺو هجي، تصوير ٺاهڻ وارو، ان کي سڄي حقيقت ڪري وزير ٻڌائي ته هي مسئلو هيئن ٿي ويو آهي شهزادي سان ۽ توکي اهو ڪم ڪرڻو آهي، تون علم ۾ تمام وڌيڪ آهين ۽ علم ۾ زور آهين، توکي هر شيء جي خبر آهي. ته هاڻي هتي اهو تصوير وارو چوڻ لڳو، ڀلي ٺيڪ آهي، تو منهنجي زندگي بچائي آهي، تنهنجي لاء ڪري آئون اهو ڪم لازمي ڪندس. هاڻي خيرن جو جڏهن اچي صبح ٿيو، انهي تصوير ٺاهڻ واري ڪيو عورت وارو ويس، معنيٰ ماين وارا ڪپڙا پاتائين ۽ منهن تي نقاب وغيره ڪئين. وزير ان کي اهي ڪپڙا وغيره آڻي ڏنا ۽ پوء وزير ان کي وٺندي سڌو آيو بادشاهه جي محل ۾ ته اتي اهو تصوير وارو مائي جي عورت جي آواز ۾ چوڻ لڳو ته انهي شهزادي کي مون وٽ وٺي اچو. هاڻي شهزادي کي جڏهن وٺي آيو بادشاهه اهو تصوير ٺاهڻ وارو چوڻ لڳو هاڻي هجي عورت جي لباس ۾ چوڻ لڳو ته هاڻي فلاڻي هنڌ تي ويهاريو آئون هن سان ڳالهايان ٿو. هاڻي نيٺ هڪڙي جڳهه تي انهي شهزادي کي ويهاريو ويو ۽ اهو فوٽون ٺاهڻ وارو عورت جي لباس ۾ هجي سڌو آيو شهزادي وٽ. شهزادي کي چوڻ لڳو ته تو آهستي چوڻ لڳو ته تو سٺو نه ڪيو توکي ائين نه ڪرڻ کپي ها. تنهن جي ڪري توکي سزا ملي وئي. جڏهن رڇ پنهنجي ايمانداريء سان ڪم ڪيو ۽ توکي بچائين انهي شينهن کان تنهنجي زندگي بچائين ۽ تون شينهن جي چوڻ تي لڳين ۽ هن سان دوکو ڪيو ۽ هني توسان ائين ڪيو، توکي ائين ڪرڻ نه کپي ها. هاڻي شهزادي جڏهن انهي تصوير ٺاهڻ واري جي ڳالهه ٻڌي ته معنيٰ هن کي هڪڙو جهٽڪو ٿي ويو، معنيٰ هڪڙو حيران ٿي ويو ته اتي يڪدم اهو شهزادو ڳالهائڻ لڳو ۽ ٻڌي به ويو ۽ ڳالهائڻ لڳو ته بادشاهه اها جڏهن ڏٺو، اکين ڏٺو ته حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته هل منهنجو شهزادو پٽ صحيح ٿي ويو، ڪافي الائي ڪٿي ڪٿي جا حڪيم آيا، هر شيء ٿي هيڏانهن هوڏانهن پر منهنجو شهزادو پٽ صحيح نه ٿيو ۽ هني عورت کان صحيح ٿي ويو. ته هاڻي هتي بادشاهه پڇا ڪرڻ لڳو انهي فوٽون واري کان، هاڻي عورت جي لباس ۾ هجي انهي بادشاهه کي ته خبر نه هئي ته هتي پڇا ڪرڻ لڳو انهي فوٽون واري کان ته توکي ڪيئن خبر پئي، تو ڪيئن ڄاڻي ورتو؟ ته هتي انهي فوٽون واري منهن تان نقاب لاٿو ته هتي بادشاهه ڏسي حيران ٿي ويو ته هتي اهو فوٽون وارو چوڻ لڳو ته مون ائين ئي ڄاڻيو، ائين ئي سڃاڻيو جيئن مون تنهنجي زال راڻي جي جسم جو انگ جو تر ٺاهيو انهي فوٽون تي جنهن جي تو مون کي سزا ڏني، قدرت سان آئون ته بچي ويس پر مون کي اهو علم آهي، آئون هر شيء جي ڄاڻ رکندو آهيان ۽ هاڻي تنهنجو شهزادو صحيح ٿي ويو آهي، مون کي هر علم جي خبر پوندي آهي، آئون هينئر ئي تنهنجي تصوير ٺاهي ۽ تنهنجي جسم ۾ تنهنجي انگ تي جيڪو به نشان هوندو اهو به آئون ٻڌائي سگهان ٿو، مون کي اهو علم آهي. تو بنا ڪجهه ڄاڻڻ جي مون کي سزا ڏئي ڇڏي، پر قدرت سان اهو وزير هو جنهن منهنجي زندگي بچائي ورتي، نه ته آئون ته مري وڃان ها. ته هاڻي بادشاهه هتي انهي فوٽون واري کان معافي وٺڻ لڳو ۽ چوڻ لڳو ته مون کي معاف ڪر، مون کان غلطي ٿي وئي ۽ مون توکي نه سڃاتو ۽ توکان ڪجهه مون پڇا ئي نه ڪئي ۽ مون توکي يڪدم سزا ٻڌائي ڇڏي، مون کي معاف ڪر. ته هتي ان فوٽون ٺاهڻ واري انهي بادشاهه کي چوڻ لڳو ته مون توکي معاف ڪيو، ڪا ڳالهه ناهي. ته هتي بادشاهه چوڻ لڳو ته هاڻي سچ مچ تنهنجو انعام آهي، توکي آئون انعام ضرور ڏيندس. ۽ چوڻ لڳو بادشاهه انهي شهزادي کي ته هاڻي منهنجي اڌ راڄ، اڌ ڀاڳ ۽ منهنجي ملڪيت ۽ فلاڻي هنڌ جي بادشاهي توکي ڏيان ٿو، وڃي هلا. ته هاڻي ان تصوير ٺاهڻ واري کي بادشاهي ملي وئي ۽ ڪافي بادشاهه کان ملڪيت به ملي وئي، راڄ ڀاڳ ملي ويو ۽ هو هسي خوشي سان پنهنجي زندگي گذارڻ لڳو ۽ هو بادشاهه ٿي ويو فلاڻي هنڌ جو. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.